اڙي مان تنهنجو مڙس آهيان. اڙي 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 مان ڪهڙو تنهنجي ناني آهيان، مان به ته تنهنجي زال آهيان نه. اڙي زالون اهڙيون ٿينديون آهن. ها ٻيو ڪهڙيون ٿينديون آهن ٻڌاء. اڙي اڙي ٻڌ ته سهي ٻڌ. زالون ته مڙس جو ساٿي هونديون آهن. ان جي خدمت ڪنديون آهن، بوٽ پالش ڪري ڏينديون آهن، لٽا ڪپڙا ڌوئي استري ڪري ڏينديون آهن ۽ آخر ۾ جڏهن مڙس ڪم تي ويندو آهي ته ان کي پيار سان الوداع ڪنديون آهن. الوداع ڪنديون آهن؟ ڇو مڙس مري ويندو آهي ڇا جو ان کي ڪفن پرائي الوداع ڪنديون آهن؟ اڙي مارڻ بند ڪر، قرآن پڄئي، مڙس جي خدمت ڪندي ڪر، مڙس جي خدمت ۾ جنت اٿئي. ان جي اڳيان پويان جي سائين ميان ڪندي ڪر، هي جهان به ٺهندو آخرت به. او هلو، مان تنهنجي زال آهيان، نوڪرياڻي نه آهيان، سمجهئي؟ مان به تنهنجو مڙس آهيان، ڪو پٽ نه آهيان جو ڏينهن رات اٿي ٿي ڪٽندي. اڙي ٻڌ ته سهي، اڙي مان ڪيو ڇا آهي؟ ڪيو ڇا آهي؟ کوليائين قبر جا حساب ڪتاب. قبر جا حساب ڪتاب؟ تون ڪا موت جو فرشتو آهين ڇا؟ بيگم واقعي چئين الله جي قسم ته سچ اٿئي. ها لڳي به اسرائيل جي مهانڊي اٿئي. ڀلا اٻر کاڌي اٿئي ڇا؟ ڇا چيئي؟ مان چوانء ٿي وات بند ڪر. اڙي منهنجو احسان من، مان تو جهڙي سان، تو جهڙي سان شادي ڪئي آ. اڙي احسان ڇا جي؟ احسان ته تنهنجي وڏن تي مان ڪيو. توسان شادي ڪري انهن جي مصيبت پنهنجي ڳچيء ۾ وجهي. مان مصيبت آهيان. باقي نه ته ڇا؟ اڙي جيئن ئي هن جي پيء مون کي زبردستي هن جو رشتو ڏنو. اڃا دروازي وٽ ڄڃ کڻي پهتس مس، هن وارو پيء ڀڄندو آيو، سائين هي پئسا وٺ. پئسا ايندا رهندئي، هي ناهن ڪرڻا. ها شرم ڪر، ڪجهه شرم ڪر. اهي پئسا منهنجي پيء کي ان ڪري ڏنا هيا جو سڃ بک تي آيو شادي ڪرڻ. اڇا ڪپڙا، خالي کيسا، هليو آ پٽ سٽ تي شادي ڪرڻ. اڇا ڪپڙا، کيسا خالي. او چري، پئسا ته پاڻ وٽ ايترا آهن جو هيئن هيئن وهندا آهن، هيئن، منهنجو مطلب آهي هيئن ڪرندا آهن. چري، مان ڏينهن ۾ چار چار شاديون ڪري سگهان ٿو، ايترا پئسا آهن. چار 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 شاديون ڪونهي، چار شاديون ڪونهي، چار شاديون ڪونهي. پهريان هڪڙيء کي ته سنڀال، پوء چار شاديون ڪندين. اڙي اڃا ڪيئن سنڀاليانء؟ ڇا ڪڇ ۾ کڻي گهمايانء؟ ماچيس جي دٻي. ها؟ مان ماچيس جي دٻي آهيان. باقي ڦاٽل ٽائر وانگي ته ٻوٿ اٿئي. ٻيو نه ته ڇا، ههڙو سهڻو سيبتو هيرو تنهنجي سامهون بيٺو آهي، اسان جي گهر ۾ قدر ئي ناهي. بيگم، منهنجي قدر ڏسڻي اٿئي ته ٻاهر گهٽي ۾ هلي ڏس. جنهن به گهٽيء مان مان ائين گذرندو آهيان نه ته هر ڇوڪري بيهوش ٿي ڪري پونديون آهن، وڙهنديون آهن پاڻ ۾، هي منهنجو هيرو ٿو وڃي، هي منهنجو شاهرخ خان ٿو وڃي. هل موچيء جا پٽ، مان توکي نه سڃاڻان؟ ها؟ سڄو ڏينهن پڻهين گهنٽا گهر تي چپلون سلائي ڪندو آ، بوٽ پالش ڪندو آ، هي وڏ شاهرخ خان. ٻڌي مر وڃي ڪري. اي تنهنجو پيء وري ڪهڙو زميندار آ، اهو به ته وتندو آ پاڙي وارن جون ناليون صاف ڪندو 50 رپئي جي ڪري. مان چوانء ٿي چپ ڪر. منهنجي پيء جي باري ۾ هڪ لفظ به نه ڳالهائجانء، نه ته مان هينئر ئي هينئر ئي پيڪن ٿي وڃانء، ها. رڪشو ڪرائي اچان يا گڏهه گاڏي تي ويندينء؟ ها. وڃان ٿي مان پيڪن. ها وڃ، خدا نه پاڻون پٽي تنهنجو. ياد ڪندين مون کي، سڄو گهر جو ڪم ڪار ڪرڻ.